Bonjour, salam, wesh, tranquille, la famille, les amis, ouais, bah, bene. Donc, on va parler de l'isolation. L'isolation, je vais vous essayer de vous expliquer ce qui est l'isolation au Maroc et par rapport aux francophones. وانا دابا نشقمو التليفون شدو المهم ماشي مشكل. المهم اخويا l'isolation اخويا 60% des Français sont mal isolés. Donc par rapport à ça, on est bien d'accord. Donc toi, quand tu proposes au prospect de isoler sa maison, il refuse parce que c'est une isolation à 1 euro. Et comme vous savez, les Français sachent ou savent que qu'il n'y a rien de gratuit, qu'une isolation à 1 euro, c'est de l'arnaque. En effet, c'est de l'arnaque. Il y a des dérives de la merde. الخرا مدردر بالخرا بالترا المهم غادي نشرح لكم شنو هي ليزولاسيون عند المرارك. انت دابا كتدفع une candidature centre d'appel par rapport à l'isolation. Donc il vous appelle, tu passes, tu fais une formation de 3 jours, 4 jours, une semaine. Après il vous lance dans une semaine d'essai. اصلا هما انت عندهم الربح يخدموا بك. بوتيتر غادي تجيب لهم دي رونديفو في الاخر يقولوا لك تهلا. بوتيتر غادي تجيب لهم دي رونديفو في الاخر غادي يقولوا لك مرحبا غادي تفاليدا. Donc tout dépend de l'accroche, mais c'est du rendez-vous. Donc la façon de dialoguer avec les clients. Donc si tu es compétent avec le dialogue avec les clients, مثلا كتعرف تحاور وهادي وطان وفين ما تحطيتي تنجم روحك. دونك عندك الزهر باش طان. دوزيام شوز سي با اوبجيكتيف. دونك ما درتي والو ما غتخلصش الله يجعلك تبقى تحرك في دمك شهر على قدو. C'est tout à fait acceptable vu que c'est des putains de mélanges toxiques et biochimiques. Donc ces gens ne sont pas honnêtes et nous non plus. Donc par rapport à l'isolation الاخوان اللي باغي يمشي يدوز فورماسيون طن غادي ننصحك علاش تمشي دوز ليزولاسيون. اول حاجه حيت لا بليبار دي سونتر دابيل اللي كيعيطوا بور لي ديبيتون سي بور ليزولاسيون. تاني حاجه انت طون بوت سي با تجيب رونديفو. طون بوت هي ديفلوبا تسوسياليزا تعرف الدومين كي داير في السونتر دابيل تحاول ديفلوبي طون لينغويستيك فرونسي. دونك بارابور تبدا تجي دوي مسيو مدام اسكو فوز انتريسي او با par l'isolation à 1 euro, حاول تخلق معاه ديالوج وبقى دوي معاه surtout quand tu dialogues avec les francophones. Automatiquement inconsciemment فهمتي le français كيدخل لك دماغك. donc tu commences à parler comme un pur French واش فهمتيني اخي ولا اختي. donc voilà. Donc ton but est de développer ton linguistique français حيت هذاك السونتر اصلا كيما بغا يكون هو isolation 1 euro. Il n'y a ni stabilité ni autonomie. Donc بلا ما تبقى تشوف افونير من هنا لافونير غاداك الشيء غيبقى غير سوفونير. دونك فوالا. دونك انت طون بيت هو ديفلوبي طون لانغويستيك فرونسي. دونك حاول ديالوغي ديك لا سيمين ديسي. حاول ديالوغي افيك لي فرانكوفون. حاول تسولهم sur leur vie comment ça se passe comment ça pour ton but pour développer ton français. ابار سا تقدر تفاليدا تقدر الشهر الاول تجيب 60 رونديفو واخا سي امبوسيبل تخلص فيهم. تقدر الشهر الثاني تجيب 2 رونديفو وتخلص فيهم. تقدر الشهر الثالث تجيب 10 رونديفو ويقولوا لك شهلا. فهمتيني حيت هما ils sont pas honnêtes et toi non plus. اصلا دخلتي داك الدومين غادي تشم الغدر غادي تشم لاغناك وغادي تبقى خدام. دونك توا نون بلي تي با اونيت. دونك سي تي اونيت اوتوماتيكمون خويا ولا الاخ ولا اختي بلا ما تحتاج تمشي. بلا ما تحتاج بوستيل ولا هادي. لا بليبار دي سونتر دابيل ne sont pas honnêtes. À part ça, donc, comment vous expliquer? Essayez, sachez que cette formation a une durée de vie. Sachez que, pour résumer le tout sur le tout, 60% des Français sont mal isolés. Donc, c'était une isolation à 1 euro. Tout le peuple français serait isolé. Donc, sachez que c'est une arnaque. La deuxième chose, انت غادي تستغل هذيك الطرقان وغتمشي باش تمشي ديفلوبي بيه طون لانغويستيك فرونسي. تعرف الدومين ديال لي سونتر دابيل كي داير حيت ليزولاسيون هي ستاجر الاخر ستاج ديال ريغال الا كنتي مقصر كينغو فاجر. دونك فوالا. حاول
دير اوبجيكتيف ديالك هو ديفلوبي طون لينغويستيك فرونسي، وهادوك ديرهم طريق. يلا بصحتك. دونك